هڪ وڏو هيروني ۽ ٻيو ننڍو هيروني شهر جي مختلف رستن تان گند ڪچري منجهان پاٺا ۽ لوهه ميڙيندا وڃي رهيا هئا. ننڍو هيروني ڪچرو ميڙيندو ميڙيندو هڪ ڪچري جي ڍير تي پهتو ۽ هڪ اڌ شيء ڳولهي ٻاچڪي ۾ وجهي ٿو ته ايتري ۾ هو به اچي مٿان پهچيس ٿو. ننڍو هيروني کيس ميار ڏيندي چوڻ لڳس، چاچا توهان هتي روز ڀڳا بيٺا آهيو. هي توهان جي حد ڪونهي. ڪالهه به توهان هتان جو سڄو مال ميڙي ويا آهيو. جنهن تي هن چيس، نه با، مان ڇو هتي تنهنجو مال ميڙيندس؟ ڏسين ٿو، بيروزگاري وڌي وئي آهي. ٻيا به الائي ڪيترا ته اچي پاٺا ۽ لوهه ميڙي ٿا وڃن. ته اوچتو ننڍي هيروني جي ڪنن تي نئين ڄاول ٻار جو آواز پيو ته اهو ڪنائيندو ڪنائيندو آواز واري پاسي وڃڻ لڳو. ڇا ڏسي ته واقعي هڪ نئون ڄاول ٻار ڍير تي پيل آهي ۽ روئي رهيو آهي. هن کي رحم اچي ويو ۽ وڏي هيروني کي سڏ ڪندي چيائين، چاچا هي ته اچي ڏس، هي معصوم ٻار الائي ته ڪير اچي هتي رکي ويو آهي. رکي وري ڪير ويو هوندو. ڪنهن گنهگار ماء پنهنجي گناهه جي سزا ويچاري معصوم ٻار کي ڏئي اڇلائي ڇڏيو هوندو. وڏو هيروني سري اڳتي وڃي روئيندڙ ٻار کي ڏسي ننڍي هيروني کي چوڻ لڳو، ها يار، هي ته ويچارو ڏاڍو بکايل ٿو لڳي، تون وڃ وڃي کير وٺي اچ ته هن کي پياريون. ها چاچا، تون هن جو خيال ڪجان، مان کير وٺي ٿو اچان. هونء به مون کي گهر وارن ڪڍي ڇڏيو آ، هن کي مان پالي پنهنجو ڀاء بڻائيندس.